اسلام عليڪم جيئن ته مان سنڌ واسين جي تمام شڪر گذار آهيان جو هميشه هو سپورٽ ۾ مون سان گڏ رهيا آهن. سنڌ جي روايت آهي ته جڏهن وڏا گڏجن ته اهي ڳالهيون ۽ ڇڏي ڏبيون آهن ته اڄ ائين ئي آهي ادا احمد شاهه صاحب آهن ۽ ادا ذوالفقار شاهه صاحب آهن ۽ نورالهديٰ شاهه صاحبه آپا آهن گڏ ڀاء حبيب الله آهن ته جيڪي به ڳالهيون هيون اهي ختم ٿي چڪيون آهن ۽ باقي الله بهتر ڪندو. اچھا کوئي مسئله تو همارا تھا هي نهين ڪجھ صنم کو غلط فهمي تھی هماري اسٽاف کا جو ايٽيٽيوڊ تھا شايد اس وقت ظاهر هي ڪه وهان لاکون هزارون لوگ تھي اور پريشر ڀي تھا همارا تو کوئي صنم هماري ڇوٽي بهنون ڪي طرح هي اور بلڪه بچي ڀي ڪهه سڪتا هون اتنا تو فرق هي همارا اور پهلي دن سي جب صنم آئي هي اس زماني سي آج تڪ آرٽس ڪائونسل مين پرفارم ڪرتي هي اور آرٽس ڪائونسل تو هي هي آرٽسٽون ڪا تو همارا پهلي ڀي ڪوئي لڙائي نهين ٿي بس اسی لئي مين چپ ڪر ڪي بيٺا ٿا ذوالفقار شاھ صاحب ني ڀي اور بڙا مشڪل ڪام هي ڪي ايڪ طرف سي يي سارا چل رها هو 9 دن آپ خاموش بيٺي هو ليڪن اسی وجه سي حوصله ڪر ڪي خاموش بيٺا ٿا ڪي هم اگر ڪوئي لڙتي هين تو وو بڙي لڙائي لڙتي هين هم اپني آرٽسٽون سي اپني بچون سي اپني بهنون سي تو نهين لڙتي وهان تو هم هارنا پسند ڪرتي هين يي وو لڙائي هي ڪي جهان آپ هار ڪي دل جيتتي هين يي يي جيتتي آپ وهان هين جو جهان آپ ڪوئي مخالف هو آپ ڪا تو يهان مخالف ڪيا هي صنم هماري ڇوٽي بهن هي اور صنم ڪي ساٿ هميشه سي عزت احترام ڪا رشته رها هي آج ڀي اسي طرح مين ني اس ڪي سر پي هاٿ ڦيرا هي اس ڪو دعائين the هين اور انشاء الله يي ساري زندگي قائم رهي گا هان جتني لوگ يي چاهتي ٿي ڪي وو سنڌ ڪي آرٽ ڪلچر ڪا نقصان ڪرين اور تباهه و برباد ڪرين تو وو انشاء الله پهلي ڀي ناڪام هوئي آئنده ڀي هونگي يي ميري بهن هي ميري ساٿ بيٺي هوئي هي اور ذوالفقار شاھ صاحب ڪا ڀي شڪريه ادي ڪا ڀي بهت شڪريه جنهون ني ميري زبان اتني دن بند رکي. ادي صنم ماروي ۽ سائين احمد شاھ جو توهان ڏسندا رهيو ته سوشل ميڊيا تي يا ٽي وي چينلن تي هلندو رهيو. ادي نورالهديٰ شاھ اسان ويهي هتي ڇو ته هي ڪلچر ڊپارٽمينٽ ادي جو پنهنجو آهي ۽ احمد شاھ جو به پنهنجو آهي سو هتي ڳالهيون اسان ڪيون ئي ڪونهي ڪي به ۽ بس ڪا به ڪمي ڪوتاهي ٿي آهي جيڪا به ٿي آهي انهي جي جي ادي صنم ماروي جي دل آزاري ٿي آهي ڪنهن به ڳالهه تي ته ايز ا ڪلچر منسٽر آئون پاڻ ادي کان معذرت به ڪريان ٿو ۽ احمد شاهه اسان جو جيڪي آرٽ ڪائونسل جا پريزيڊنٽ آهن انهن سان ويهاري ادي کي ۽ پنهنجو اهو به اهي ئي ٿا چون ته منهنجي ننڍي ڀيڻ آهي ۽ ڪا هيٺان اسٽاف کان ڪا غلط فهمي ٿي وئي هجي ته خبر ناهي ته انهي ڪري مون ٻنهن کي رڪويسٽ ڪئي ادي نورالهديٰ شاهه خصوصاً انهن جي آئون شڪر گذار آهيان جيڪي آيا ته انهي ڪري ادي کي گهرائي. آئون صنم مارئي جي تمام گهڻي شڪر گذار آهيان جنهن مون کي مان ڏنو مون کي عزت ڏني ۽ ۽ آئون صنم جي خاص ڪري شڪر گذار آهيان. صنم کي آئون تمام ننڍڙي عمر کان سڃاڻان ٿي ته هن مون کي مان ڏنو. گڏوگڏ آئون احمد شاهه جي آرٽس ڪائونسل جي پريزيڊنٽ محمد احمد شاهه جي ان ڪري به شڪر گذار آهيان جو هيترا ڏينهن هو منهنجي چوڻ تي خاموش رهيو. هن پريس ڪانفرنس ڪرڻ چاهي، هن پنهنجو موقف رکڻ چاهيو، ظاهر آهي صنم پنهنجو موقف پئي رکيو. منهنجي ڳالهه اها هئي ته جيڪو به موقف آهي اهو گڏجي هڪ ٻئي جي سامهون رکيو وڃي ۽ مون کي احمد شاهه اهو مان ڏنو جو هو خاموش رهيو ۽ هن انتظار ڪيو جڏهن صنم اڄ هن جي سامهون ٻئي ويٺا آهن ۽ خوشگوار ماحول ۾ اڄ محمد احمد شاهه صنم جي سامهون به پنهنجو موقف رکيو آهي ۽ وچ ۾ اسٽاف جي هٿان ڪجهه غلط فهميون وچ ۾ اچي ويون اهي به ڪليئر ٿيون آهن ۽ ظاهر آهي انهن کي به ڳالهايو ويندو انهن کان به پڇاڻو ٿيندو پر هي ٻئي اڄ تائين سامهون موجود آهن. صنم کي مون ذاتي طرح سان رڪويسٽ ڪئي آهي ته اسين ساڻس پروگرام ڪنداسين جنهن ۾ شاهه لطيف جو جيڪو مون اردوء ۾ ڪجهه ڪلام ترجمو ڪيو آهي صنم نه رڳو اهو ڳائيندي بلڪه آئون صنم جي حوالي اهو ڪندس، زندگي ڀر ان کي ڳائي جتي کپي اهو ٿيندو ۽ جن فنڪارن لاء صنم ڪئي فنڪار ايندا رهيا آهن پاڻ ڪراچي آرٽس ڪائونسل جي پليٽ فارم کي محمد احمد شاهه سان منهنجي موجودگيء ۾ ذوالفقار شاهه جي موجودگيء ۾ حبيب الله صاحب هتي ويٺل آهي انهي جي موجودگي ۾ اسان سڀني جي موجودگي ۾ جيڪو پاڻ ان پليٽ فارم تي سنڌ کي ڳائيندي.